لم یکو ندے مغیرن تغیر ورکون کے نعمتن دخپل نعمتا انعمها چه دغا نعمتون کری اللہ علا قوم پیو قوم بانے مراد دا نعمتنا امن دے مراد دا نعمتنا رنگارنگ توعامن دی مراد دا نعمتنا فراخی دا امن ورکی او اللہ پاک چه چال دولت ورکی او اللہ پاک چه چال دا جون اسباب دیر ورکی واپسی تو خدای نبدلی حتی تر حقی پوری تی نبدلی یو غیرو چه دغی خلقو نی بدل کرے ما اغا شیزی نی بدل کرے اغا حال بی انفسهم چه د دوی پا ظلنو پا عقیدو کرے د عقیده نی بدل کرے یعنی د خپلو اسلام پا کفر نی بدل کرے دا اللہ پا آیاتونی کفر نی کرے پا نبی کریم علیہ السلام کفر نی کرلے دا اللہ پا نعمتونو ناشکری اونکی نو اللہ چے چالا سور کری دی اللہ تنالی وَلَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِ لَشَدِيدٌ نو دا لم یکو مغیرا نعمتا انعمها على قوم ندے اللہ بدلون کے دق یو نعمتو چی اللہ دغا نعمت پا قوم کریوی مراد دا نعمت نا امن دے فراخی دا مالونو دا دولت دا اللہ واپس چال تغیرینا بندئی پینا سو پوری چه دی خلقو نی بدل کرے ما اغا عقیدے نی بدل کری چه دا دوی پسینہ کے پراتا دا اغی پا کفر نی بدل کری چه کفر او کی پایاتونو دا اللہ بانے کفر او کی پا اللہ کفر او کی پا نبی بانے ناشکری اختیار کی دا دوی نی کری اللہ پہ چری بدلن نراولی وَأَنَّ اللَّهَ یقیناً اللہ پاک اوریدن کے ذات تے دا مخلوق دا خبرو علیم اللہ علم او ذات تے دا مخلوق پا حالات و بانے اللہ عالم دے کدعب آل فرعون دا بیا دا سابق پشان تشبیہ دا دا دی مکی دا خلق حال دا سدیل کا دا آل فرعونیان حال والذین او دا اغی خلق حال من قبلهم چی تیر شوی دی دا دوی نوڑان دے کذبو اغوی دا دروغ نسبت کریو لکا سنگ چی دا مکی خلق دا دروغ نسبت اکڑلو بی آیات ربهم پا آیتنو دا اللہ بانے فأهلكناهم اغا آل فرعونیان ما هلاکڑیو بذنوبهم پخپلو جرمونو و اغرقنا آل فرعون او دوی میں پسمندر سن کی پوبو کی تباہ کرل وکلن کانو ظالمین و دغا ٹول ظالمانو لکا تیر شوی چی ظالمانو نو موجودہ دا مکی کافرانم ظالمان دی ان شر الدواب یقینا دیر ناکارا پا حیواناتو زندہ سر کی عند اللہ دا اللہ پا نزبانے الذین حق خلق دے کفرو چی اغوی کافران دی فهم لا یؤمنون او دوی ایمان نراوڑی دا زمک پسر چو سمر زویل ارواح دی پا دے طول زویل ارواحوں کی اللہ رب العزت تا ناکار زی روح کافر دے چیدے دے ایمان نشت